مواجهتي ضد وحش الحمام، قررت اني اشيله بدون ما اهيل دمي واشيله سكين. انا سميته وحش الحمام، انتوا ايش بتسموه؟ تعال، طب بيصيح بيصيح، بيرمي قنابل علينا. شوفوا يا اخي، شكلي مضحك بهذه السرعة. خلاص يا اخي خلاص، كذا ما اتفقنا، كذا ما اتفقنا. واو! طير طير. والله يا شباب يخوف هذا، كيف قدر يطلع من لا لا لا، بمزح بمزح. طبعا بعد مواجهة ومراوغة طويلة بيني انا وهذا الوحش، اخيرا صار دمه low وصار لازم اني اشيل السكين. لحظة، اذا بتتوقعوا اني اشيل السكين حطوا like، واذا تتوقعوا اني ما اقدر اشتركوا بالقناة. ما ظل شيء ونوصل 1,000,000 مشترك. وتعال، والله شلته، سعدتني، اول شخص بالعالم يشيل الوحش هذا بالسكين.